پھول بن کے میں کھل جاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ السلام علیکم ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلی تے بزرگو، میکی امید ہے کہ تساں سارے خیر و عافیت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ کیمرہ مین عدنان مغل نال نعمان مغل اک واری فیر تساں نی خدمت وچ حاضر ہاں، تساں تکی رہے ہو یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ جی ناظرین، اج اک نئی ویڈیو نال فیر تساں نی خدمت وچ میں حاضر ہاں۔ اس ٹائم اساں موجود ہاں ضلع کوٹلی آزاد کشمیر نا اک علاقہ وے جس نا ناں ہے سرساوا۔ اج اساں اس اک عظیم ہستی نے مقبرے پر موجود ہاں، جنہاں کشمیر نی خاطر جنگاں لڑیاں نے، جنہاں نا ناں ہے میجر جنرل راجہ سہی دلیر۔ انہاں نے اساں مقبرے پر موجود ہاں، بے تساں تکی رہے ہو۔ تساں جلے آں اندر، سارا مقبرے نا وزٹ کرانے آں تے مزید جیڑے اتھے نے جیڑے مقامی انہاں نال جتھے گل بات کرساں۔ ماں کشمیر تو جنت ہے نا، جنت میں طوفان ہے کیوں؟ حق تو حیوانوں کے بھی ہیں، درد میں پھر انسان ہے کیوں؟ یہ ہے میری اپنی جنت، مجھ کو اس میں رہنا ہے۔ سن لو دنیا کے رکھوالو، مجھ کو بھی کچھ کہنا ہے۔ یاد ہے تم کو ساروں کے دکھ، میرا دکھ کیوں یاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں ہاں جی، ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلیو تے بزرگو، تساں کی اندروں مقبرے نا سارا وزٹ کرایا۔ اساں نال موجود ہیں میجر جنرل راجہ سہی دلیر، جیڑے انہاں نے نواسے نے، اساں نال موجود ہیں۔ مزید انہاں نال کچھ جاننے نی کوشش کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی تساں نا؟ جی اللہ شکر۔ سب نال پہلے اپنا ناں دسو۔ جی طیب نسیم۔ میجر جنرل راجہ سہی دلیر صاحب نے بارے تساں کیا جاننے ہو؟ جی، اے ماڑے نانا ن تے اے فتح آزاد کشمیر، مطلب آزاد پتن تو کنی رجوری تک انہاں جنگ لڑی تے اے آزاد کرایا۔ تے انہاں وفات کب پائی ہے؟ جی، 1996۔ اچھا۔ اے اور انگلینڈ وچ وی رہے؟ جی، جی۔ کتنا ٹائم انگلینڈ وچ رہے؟ اے تقریباً 8-10 سال۔ وفات انہاں کس طرح پائی ہے؟ شہید کس طرح ہوئے نے؟ جی، او فالج نی مرض نی مبتلا سے۔ جی، جی۔ تے اسے مرض نی نا، مطلب، وفات پائی۔ ہاں جی، ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلیو تے بزرگو، میجر جنرل راجہ سہی دلیر، اساں انہاں نے مقبرے پر اساں اج آئے ہاں۔ انہاں نا مقبرہ جیڑا وے، ضلع کوٹلی نا اک علاقہ وے سرساوا، اس مقام پر موجود ہے۔ انہاں نا گھر وی اس طرف ہے، اگر جے تساں اس طرف دسو تے انہاں نا گھر اس طرف ہے۔ تے اس جگہ رہنے سن، تے انہاں نا مقبرہ اس مقام پر ہے۔ تے اساں انہاں نے جیڑے نواسے نے، انہاں کولوں تھوڑی جی تاریخ جانی ہے۔ تے اساں اسے ویڈیو نے دیو اجازت، انشاءاللہ زندگی وفا کیتی تے جلد اک نیو ویڈیو، نیو ولاگ کنی تے فیر تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اپنا بہت سارا خیال رکھیا تے اساں دعاواں چ یاد رکھیا۔ اللہ نگہبان۔